ایویں آہنا میں تاں اپݨی قبر صاف ودا کرینا، ونڄ کے آکھساں مولا حسین، میں تیݙے عزاداراں کول وینا اس نیت نال تاکہ انہاں دے نورانی چہریاں دی زیارت کراں، زیارت کر کے رہیں تے حسین دا پیغام سݨاواں تے تیݙے نانے دا فرمان ہی سݨاواں۔ نعرۂ حیدری۔ یا علی۔ یاد رکھائے، ایں شے کوں کݙاہیں نہ بھلائے۔ میں ہک سخت جملہ اتنا تک سݨاواں، ہک بندہ بے نمازی دی مدد چا کرے، میں مستقل ہک اتنے مجلس سݨاں، بے نمازی جیڑھا نماز نہیں پڑھدا، تیرا آقا فرمیندے، اگر اس دی کوئی انسان نمک جتنی بھی مدد چا کرے، او ایویں سمجھے جو میں محمد کوں قتل کیتا سی۔ بے نمازی۔ ارمان ایں ڳل دا نا، توں تھی ڳئے چسکیاں دا ہیلو، جے تئیں سر نہ لڳے تیکوں تاں رووݨ ہی نہیں آندا۔ ہیں، جے تئیں سر آلا نہ آوے، اتاں تے ہیٹھاں گیر نہ لاوے، توں نعرے ہی نہیں مریندا۔ کیونکہ عادت بݨ ڳئی ہے نا، عادت۔ ہیں، ہݨ اساں تے تھی ڳئے ہیں سراں دے ہیلک، بھئی ساکوں نہیں پتہ لڳدا حلال کے شے ہے، حرام کے شے ہے۔ جیڑھا بندہ چسکیاں کوں لڳ ونڄے، اوکوں کیا پتہ ہے جو محمد دے نماز پڑھاوݨ تے ݙساوݨ دا اجرت اور ثواب کتنا ہے؟ نانا، اس واسطے میں آہدا ٻیٹھاں، اگر حسین دا شیعہ، حسین دا عزادار، حسین دا ماتمی سݙوینے، خبردار، نماز پڑھے تاں آکھے میں حسین دا عزادار ہاں۔ اگر نماز نہیں پڑھدا تاں حسین کوں بدنام نہ کر۔ اگر نماز کوں توں معمولی سمجھدیں، ہیں تے اوندا نانا ٻیٹھا آہدے، او پیغمبر جو فرما چھوڑے، انا مدینۃ الحکمۃ و علی بابھا، جو اے میرا بھرا علی، ہیں، حکمت دا دروازہ تے میں محمد شہر ہاں، پوری دنیا مل ونڄے، پیغمبر دی اس حدیث کوں او جھٹلا سڳدی ہے جو علی دروازہ نہیں، محمد شہر نہیں۔ او ݙیکھ کے آکھسے، نانا، پوری دنیا مل جائے، ماں دنیا پوری جھوٹی ہو سڳدی ہے، بتول دا بابا جھوٹا نہیں ہو سڳدا، او تاں سچا ہے تے سچا بݨواوݨ والا ہے۔ بس میں آہدا ٻیٹھا نا، جیویں اے حدیث سݨدا ہے، پیغمبر فرمائے، انا مدینۃ الحکمۃ و علی بابھا، علی حکمت دا دروازہ، میں ہاں حکمت دا شہر۔ او بتول دا بابا تیکوں سمجھیندا ٻیٹھے، کیا سمجھیندا ٻیٹھے؟ من ترک الصلاۃ متعمدا فقد کفر۔ خبردار، مسلمان ایجھا نہ بݨے، مومن ایجھا نہ بݨے، عزادار ایجھا نہ بݨے، ماتمی ایجھا نہ بݨے۔ اگر تیں ہک نماز کوں اہمیت نہ ݙتی، آکھے ودا میں مسلمان ہاں، میں عزادار ہاں، میں مومن ہاں، تے پتہ نہیں کی بلا ہاں، محمد دے کاغذاں توں کافر ہو سڳدا ہے، مسلمان ہی نہیں ہو سڳدا۔ ہیں؟ ایجھیاں ڳالھاں سݨاوے کون؟ اچھا، ایجھیاں ڳالھیں سݨاؤ، بھلا دعوت تھیندی ہے آپت وچ؟ او یار، خدا دا بندہ ایویں کھلدے ٻیٹھے ہوندے ہیں، تے ولا مولوی آپ ہووے، تے ایویں چپ دے روزے لڳ ویندن۔ اوکوں چا جیویں چویجو، او ہک ݙینہہ تیں چویجݨا ہے۔ حالے نہ چویج، تیں چویجݨا ہے۔ اوں دین کوں توں مذاق بݨائی ودیں، جئیں دین تے علی دی دھی زینب دی چادر لڳی ہے۔ اے تیرے چسکیاں واسطے چادر ݙتی سی؟ ہیں؟ علی دی دھی چادر اس واسطے ݙتی، توں بے نمازی بݨ ونڄیں۔ اس واسطے قربانیاں ݙتیاں نے۔ ہیں بدمعاش ہسدے ہن تے علی دیاں دھیاں، ہیں، ایݙا روندیاں ہن۔ توں ݙسا، جیڑھے اڄ گھر ول ونڄے نا، اپݨے شیعہ دا عالم ہووے، سنی دا عالم ہووے، دیوبند ہووے، بریلوی ہووے، ہیں، شیعہ ہووے، اوکول ونڄ کے پچھیں، اڄ تک کوئی مورخ لکھ سڳدے جو 14 سال، ہیں، 1400 میل علی دی دھی پندھ کیتا ہے، کیا ہک نماز بھی قضا کیتیس؟ او آکھسی کوئی نہ۔ تے تیکوں کیڑھی بلا لڑ ویندی ہے، نہ مسجد وچ وڑدا ہے، ہیں، نہ گھر مصلیٰ تیرے لبھدا ہے، نہ سجدہ گاہ لبھدا ہے۔ صبح دے ٹائم ونڄو، مومناں دے گھر قبرستان دا نظارہ پیش کریندے۔ اے وجہ کیا ہے؟ اوئے مومن دے گھر بندہ جو صبح سویرے ونڄے، دق الباب کرے تے دروازہ کھلے، ونڄݨ آلا جو اندر جھانکے، 6 سال دا ٻچہ ہی مصلے تے نظر آوے، ٻڈھڑی مصلے تے نظر آوے، بیگم ہی مصلے تے نظر آوے، دھیاں پردہ حجاب دے وچ اے آدھی ہوئے نظر آون۔ اوئے نبی دی دھی، تیݙے پتر جو کٹھن آ ݙیکھ، میں اپݨے گھر دے صحن کوں عرش ٻیٹھی بݨیندی ہاں۔ اے بہت بڑیاں سارے تے مصیبتاں آ ڳئے، مصیبتاں اتنیاں زیادہ آ ڳئے، ماشاءاللہ سمجھاؤ، پتہ کہیں دا نہیں لڳدا۔ تے میں نال اے آکھاں جو اوکھا جملہ ہے، اے ݙاڑھی نہ منوائی کر، اگر توں ݙاڑھی منوا کے مر ڳیوں، علی تیکوں متھے نہیں لاوݨا۔ ہاں، مرضی آکھے روزانہ آکھی ویندے جو لوکاں کول ونڄ کے پچھے جا، ݙاڑھی دعا منگی کر، اگر اے وال تیݙے منہ تے نہ ہوئے تے توں ڳیوں مر، فاسق ہو کے مرسیں، فاجر ہو کے مرسیں۔ بھئی قرآن توں پڑھیا، تے پچھے آہدے سی مولوی بڑی سخت ڳالھ کریندے۔ اوئے مولوی تیکوں بچیندے ودے نا، جو تیݙے دل اچ علی ہے، چہرے تے وی علی دی سیرت ہووے۔ تیکوں کون ݙسے؟ ہیں، علی علیہ السلام دی ݙاڑھی ہے یا کوئی نہیں؟ تے ولا جیڑھا علی کوں منے، او ݙاڑھی منواوے یا ݙاڑھی رکھواوے؟ ہݨ ݙیکھو جیڑھی شے نال علی مولا کوں محبت ہے، جیڑھا مومن ہے، اوں شے نال محبت کریسی یا منہ موڑیسی؟ ڳالھیں اوکھیاں نا۔ میرا دوست آ، انہاں چیزاں دی طرف غور کر، فکر کر۔ میں جیڑھے آنا نا، اللہ گواہ ہے، اے سارے سید ٻیٹھے ہو، میں مسجد کوں ݙیہدا ہاں تے میں رو پونا۔ او خدا دے بندے، جنہاں دے گھر پکے تے سوہݨے ہوون تے انہاں دے نال گھر کھڑا ہووے، اللہ دا تے اوندی اے حال ہووے۔ اے مسجد ݙسیندی نہیں کھڑی جو توں کیݙا وݙا عزادار ہے۔ اے گواہ کھڑی بݨدی ہے۔ اے کݙاہیں سوچے ہی، اتھاں آنے نا، اے سݨا نا، لنگر آلے کوٹھے تے نکلدا تے وڑدا نظر آنے، کݙاہیں مسجد وچ وڑدا تے لنگھدا نظر آئے؟ ہیں؟ کݙاہیں آکھئی، او جیڑھی غریب قبرستان اچ سادات دی، او زمین دے وچ ہک مسجد بݨی کھڑی ہے، اوں مسجد اچ ہک نماز پڑھ گھناں، تاکہ محشر دے ݙینہہ ایہا مسجد میݙی گواہ بݨ ونڄے۔ اچھا، جیلے بندہ مسجد اچ آوݨ لاوݨ پئے ویندا نا، ایویں آوے تے جاوے، وت کہیں کہیں ویلے اوندا ضمیر جاڳ ویندے۔ کیوں نہ ہووے، جیڑھے میں پیسے کٹھے کیتی پیاں، اوہا ایں مسجد کوں سوہݨا نہ چا بݨاواں۔ کوئی جیلے بندہ مسجد اچ وڑسی نا، تے اوندا دل کتھوں آکھسی جو میں مسجد تے پیسے لاواں؟ اوئے اتھاں ویسیں، مصلیٰ گھتیسیں، ݙیکھسیں، مصلے کوں چھنڈکݨا پوسی، دھوڑ ہوسی، مسجد ٻہاری نہ آئی پئی ہوسی۔ اوئے تیݙا ضمیر جاڳسی، اے میں کیا ودا کرینداں؟ علی تاں اے فرمیندے ہن جیلے منبر تے آ ٻاہوے نا، اے لوگو، جئیں میں علی کوں جتنا مسجد اچ ٻاہوݨ نال سکون ملدا ہے، وت مومناں کوں علی سمجھاوے ہا۔ محشر دے ݙینہہ اگر اللہ رب العزت میں علی کوں اے فیصلہ کرݨ ݙیوے، ہک پاسے ہووے مسجد، ٻئے پاسے ہووے نا جنت دے محل، اللہ آکھے، علی، تیݙی مرضی، جنت دے محل اچ رہے، مسجد اچ جائے، او تیݙا علی امام ٻیٹھے فرمیندن، میں علی جنت دے محل اچ رہوݨا پسند نہ کریساں، مسجد اچ ٻاہوݨا پسند کریساں۔ نعرۂ حیدری۔ یا اچھا، علی مولا جنت کوں چھوڑ ݙیسی، محلاں کوں چھوڑ ݙیسی، تے کتھاں ٻاہسن؟ مسجد اچ۔ پچھ نہ گھنوں، اللہ نے تیکوں حسن تے حسین جیہے پتر ݙتن، یا علی، جنت دے محلاں اچ کیوں نہ ویندا؟ تے اے توں مسجد اچ کیوں ٻاہنا ہے؟ ݙیکھ فرمایا، تیکوں پتہ نہیں پیا لڳدا، مسجد اچ ٻاہساں، میرا رب خوش ہوسی، جنت اچ رہساں، علی دا من خوش ہوسی۔ میں چاہنا اوں جگہ تے ٻاہواں جتھاں میݙا رب خوش ہو۔ ایں جائے میکوں علی جیسا رہبر، علی جیسا مولا، علی جیسا آقا۔ عطا فرمائے۔ او میرے مومن شیعہ سنی عزادار، اللہ دا واسطہ ای، میں ہݨ ہک ڳل تہاکوں پیا بکویناں تے اے تے پڑھݨ والا ٻیا آ ویسی۔ ہیں، ڳلاں تاں میرے کول بڑیاں اوکھیاں ہن۔ اے ݙسو ہولے ہولے، کݙاہیں تساں اے پڑھے اصول دین دے کتنے؟ یکے ٻیٹھے ہو، اے تے جیڑھا مکتب کوں منی ودے ہو، بھئی اصول دین دے کتنے؟ کتنے؟